Salutations, غنبداو في هاد la vidéo sur 20 intégrales. Alors هاد les intégrales ما غنديرش les bornes donc هما حاط le signe ديال une intégrale sans les bornes، يعني غنلقاو غير les primitives. ما غنديروش ديك القاعدة ديال l'intégrale de petit f de x dx est égal à grand f de b moins a moins grand f de a. هنا غيكون moins grand f de x plus c. ما نساوش هاديك c c'est une constante خاصنا نكتبوها ضرورية. المهم c'est 20 intégrales dédiées aux sciences maths، certains dédiés au PC ولكن كنديرهم بطريقة ديال changement de règle. أنا أكثر غنديرها بطريقة ديال changement de règle. وكاين بيان سور المهم نتوما تشوف معايا. غنبداو بأول انتيغرال. ألوغ أول انتيغرال الانتيغرال ديال 1 sur racine de x moins plus 1 moins racine de x moins 1. Alors première étape غنديرو le conjugué. لو كونجوغي يعني شنو؟ يعني هذا غنعاود نضربو مع صاحبو ولكن بلاصة المو غنضربو في بلوس، ولا شي حاجة زدتها لتحت غنعاود نزيدها الفوق. دونك الفوق غتولي عندنا راسين دو اكس بلوس ان بلوس راسين دو اكس موان ان. لتحت غيولي عندنا بحال ا موان بي فوا ا بلوس بي. دونك سي لا تروازيام ايدونتيتي روماركابل هي ا او كاري موان بي او كاري، يعني هادي او كاري موان هادي او كاري. او كاري مع الراسين غتمشي غتبقى اكس بلس ان، اكس بلس ان موان مي غتمشي غتكون واحد البارونتيز غنحيدو البارونتيز غيدخل الموا غيولي موان اكس بلس ان، يعني هادي غتمشي مع هادي ولا منساوش واحد دي اكس هنا ياكم ايتيغال هادي دو غتخرج باسكو ان سور دو باسكو سي اون كونستانت. الانتيغال اش غنديرو؟ اش غيبقى الانتيغال دو راسين دو اكس بلس ان بلس راسين دو اكس موان ان. الانتيغرال نقدروا نعطيوه لهادي ونعطيوه لهادي. دونك داكشي اللي غندير. شناهي الغاسين؟ هي لا بويسونس. شناهي غاسين كترجع بويسونس؟ غاسين دو اكس كنعرفوا ان غاسين دو اكس هي اكس لا بويسونس ان دومي، بس لا ميم شوز. انا غندير غنكتب اكس بلس ان ان دومي دي اكس بلس ان دومي باسكو هادي مي غنخرجوها غيوليو فاكتور un demi l'intégrale de x moins 1 la puissance 1 demi dx. يعني شنو؟ يعني 1 demi شنو هي القاعدة ديال الانتيغرال ديال a و كاري؟ هي تانا باردون شنو هي الانتيغرال ديال a؟ هي a و كاري بلس باردون شنو هي الانتيغرال ديال x على puissance n؟ هي x على puissance n plus 1 sur n plus 1 كتزيد. دونك داكشي اللي غيوقع غتولي اذا x plus 1 على puissance 1 demi plus 1 هي 3 demi. حتى لتحت غيولي 3 demi، فوالا لتحت غيولي 3 demi غضرب الدوم هادي بلس 1 demi 1 demi x moins 1 3 demi sur 3 demi غتمشي 2 مع 2. فوالا دونك شحال غيبقى bon je vais factoriser par 1 sur 3 parce que هنا غتبقى 1 sur 3 هنا غتبقى 1 sur 3 facteur ديال x plus 1 3 à la puissance 3 demi plus x moins 1 à la puissance 3 demi le tout plus c la constante. Voilà. Maintenant on va l'intégrale الثانية. L'intégrale الثانية هي l'intégrale de x plus 1 sur exponentielle l'intégrale de exponentielle de x plus 1 sur exponentielle de x plus x dx. Alors ce qu'on va remarquer هو إلا درنا dérivée ديال هادي اللي لتحت غتعطيك هادي اللي الفوق، يعني إلا ديريفينا exponentielle de x plus x غتعطينا exponentielle de x plus 1. ايوا on va l'utiliser parce que عارفين واحد لا فورمول، يعني الا درنا الا كتبتها بحال هكا وبينتها بريم سيغ اكسبونونسيال دو اكس بلس اكس دي اكس شنو هي ln دو اكسبونونسيال دو اكس بلس اكس. لو غنديرو لا فالور ابسولو اكسبونونسيال دو اكس بلس اكس بلس سي لا كونستانت. فوالا دونك حنا سالينا هادي. لا تروازيام انتيغرال هي الانتيغرال
ديال 1 sur exponentielle moins x plus 1 dx. اش غنديرو غنكتبها بحال هكا، هادي هي exponentielle de x plus 1. علاش؟ باسكو exponentielle moins x هي 1 sur exponentielle x. دونك انا واحد المقام exponentielle x طلع هنا، دونك ولات بحال هكا. اوكي de la même façon لا جيتي زعما لا جيتي زعما درتي الا بخي لا ديريفي ديال لتحت تعطيك ديال الفوق. الا بغيت نبينها غنجي غنكتب بحال هكا exponentielle de x plus 1 prime sur exponentielle de x plus 1 dx كتساوي ln. دونك هنايا de la même façon غندير لا valeur absolue exponentielle de x plus 1 plus c 4. غندير l'intégrale donc 4 quatrième intégrale هي 1 sur racine de x moins 1 dx. Alors head l'intégrale, on va faire un petit changement de variable, on va poser t est égal à racine de x moins 1. Ce que je vais faire, c'est que je vais dériver. Alors غتولي dt هي زعما la dérivée. شنو هي la dérivée ديال racine de x moins 1 c'est 1 sur 2 racine de x moins 1 dx. هنا dx دابا غنقلب على dx بوحدو implique que dx كيساوي 2 racine x moins 1 dt يعني بحال ايكواسيون انا نكونو هي dx صافي. وغنجي نعاود نكتب دابا هنا مكاينش لي بورن دونك سا مانتيريس با انني غنبوزي بور اون بورن كيلكونك نقلب على اون اوتر بورن est égal. Alors 1 sur racine de x moins 1 غتولي 1 sur t dx غتولي 1 sur pardon d شفت هادي غتولي 2t. alors donc غتولي 2 fois t بحال هكا dt ولا بحال هكا غتمشي هاد t مع t غتبقى دونك l'intégrale اولا هي هاديك غتبقى 2 غنخرج 2 لا كونستانت غتبقى l'intégrale dt. دونك شحال غتبقى 2t plus c. شنو هي t؟ هي 2 racine de x moins 1 plus c. donc on a résolu l'intégrale. غنمشيو دابا pour la cinquième intégrale. alors هي l'intégrale de 1 sur tangente de x dx ديال la cinquième intégrale. شنو هي tangente de x؟ شنو كنعرفو على tangente de x؟ tangente de x هي sinus x sur cos x dx est égal à l'intégrale de cos x sur sinus x. دابا on va s'intéresser à واحد الحاجة، on va s'intéresser à la dérivée. شنو هي الديريفي ديال السينوس؟ هي كوس. هانتوما باش تفكروا نمشيو لو سيركل تريغو، ها هو كوس، ها هو سين، ها هو موان سين، وها هو موان كوس. دونك ها لا ديريفي ها لا بريميتيف باردون سميتها ها لا ديريفي ديال الكوس السين كي كتمشي مثلا الديريفي ديال السين هي كوس، الديريفي ديال الكوس هي موان سين، والعكس هو البريميتيف. يعني الا بغيت ندير بريميتيف ديال سينوس هي موان كوس، بريميتيف ديال الكوس هي سينوس. المهم دونك l'intégrale دونك باش نعاود نكتبها بواحد لا فاصون، الكوس هي sinus de x le tout prime sur sinus de x dx ou ça c'est ln de sinus de x dx. voilà plus pardon oula معليش كتبت dx plus c plus c voilà بحال هكا 6 l'intégrale 6 c'est l'intégrale de 1 sur racine l'exponentielle de x dx. alors ce que je vais faire c'est que je vais poser le changement de variable. on pose t est égal à racine exponentielle x. donc si on dérive ou là avant de dériver بغيت نحيد ديك الرacine avant de dériver ندير t carré غتولي est égal à exponentielle de x. donc si on dérive des deux côtés
هي 2t dt est égal à exponentielle x dx. لا بغيت نقلب على dx بوحدو، dx est égal à 2t dt sur exponentielle x. donc غنعوضها، donc تساوي l'intégrale de 1 sur t fois 2t sur t carré. donc غتمشي t مع t غتبقى dt هنا كتساوي، دونك غتساوي 2 غنخرجها غتبقى عندي 1، غتبقى عندي دونك 1 sur t carré 1 sur t carré dt 2. شنو هي l'intégral de 1 sur t carré؟ شنو هي الحاجه اللي كديريفي كتعطيك 1 sur t carré؟ هي moins 1 sur t. لا تفكرتو الديريفي ديال 1 sur t هي moins 1 sur t carré، دونك 1 sur t دونك هي facteur moins 1 sur t plus c. voilà donc اللي حيدنا التعويض هو moins 2 sur racine exponentielle de x plus c. voilà. La septième intégrale. Alors l'intégrale d'l x plus 1 sur x moins 1 dx. alors ce que l'astuce اللي غنستعمل هنايا هو غنقص غنزيد ونقص، غندير x moins 1 plus 2 راه هي x plus 1 plus 2 moins 1 راه هي 1 x moins 1 dx، ولكن هادي غتبدل ليا بزاف. علاش؟ باسكو نقدر نقسم الدينوميناتور فوالا بحال هكا بلس 2 sur x moins 1 dx. دونك شحال غتساوي؟ غتساوي هي 1 بلس دونك 1 غنرجع هي dx plus l'intégrale de 2 sur x moins 1 dx. دونك هي l'intégrale هادي هي x plus 2 غنخرجها، وش هي غتبقى عندي l'intégrale de 1 sur x moins 1 شنو هي؟ راه هي ln valeur absolue x moins 1 plus c. فوالا بحال هكا. هادي هي la septième intégrale. maintenant on va s'intéresser à la huitième intégrale. la huitième intégrale غنديرها هنا. la huitième intégrale هي l'intégrale de 2 à la puissance x dx. alors هادي خصكم تكونوا عارفين، on sait حفظوها اللي بغيتو، on sait que l'intégrale de a à la puissance x dx est égale à a à la puissance x sur ln de a plus c bien sûr. فوالا هادي اللي غنستعمل هنا باش نذكركم على هاد القاعده. دونك هادي est égale à 2 à la puissance x sur ln de 2 plus c. فوالا نكمل. دابا غنمشيو لا neuvième. دونك لا neuvième دونك كيبان نشوف واش كيبان. فوالا فوالا كيبان. la neuvième intégrale هي l'intégrale de x fois exponentielle moins x dx. alors هادي اش غنستعملو؟ غنستعمل l'intégration par partie. نفكركم في l'intégration par partie كنشوفو واحد الجمله سميتها البس وغنشوفو شنو هي x. بولينوم ها هو بولينوم. شنو هي اكسبونونسيال؟ هي د او. هادي ارك طونجون، هادي ln، هادي سينوس كوس، وهادي اكسبونونسيال. دونك شكون الاول؟ هو البولينوم. دونك اش غنمشيو نديرو؟ نقولو اون بوز بحال هكا اون بوز u est égal à x. on va dériver 1 و الثانيه هي اللي غنديرو لا بريميتيف اكسبونونسيال مون x. شنو هي الانتيغرال ديال اكسبونونسيال مون x؟ باسكو غنقلب دابا على في، دونك بحال قلت لك الانتيغرال اكسبونونسيال مون x هي موان اكسبونونسيال مون x. فوالا دونك اش غندير دابا؟ القاعده كتقول لي ديال الانتيغراسيون باغ بارتي كتقول لي غنضرب هذا في هذا موان x اكسبونونسيال مون x وهذا مابقاش انتيغرال، وغندير موان الانتيغرال ديال هذا مضروب في هذا. دونك هذا مضروب في هذا غيبقى هو هذا، غيخرج الموان مع الموان يولي بلس، تولي الانتيغرال دو اكسبونونسيال مون x دي x. شحال تولي؟ هي موان x اكسبونونسيال مون x موان اكسبونونسيال مون x وصافي سي ريزولي بوغ هاد الانتيغرال. دابا غنشوفو الانتيغرال الثانيه، انتيغرال ديال اكسبونونسيال 2x
sur 1 plus exponentielle x. Alors, pardon, نسيت plus c. Alors, هاد l'intégrale donc l'intégrale ديال exponentielle 2x sur 1 plus exponentielle x dx. شنو اش غندير؟ شوف واش كيفاش ندير لها. alors je vais poser واحد le champ de variable. on pose u est égal à u est égal à exponentielle de x. Je vais dériver. du est égal à exponentielle de x dx. يعني أن dx est égal à du sur u. bien. دابا اش غنمشي ندير؟ غنمشي نعوض في الانتيغرال ديالي. يعني الفوق ما نكتب u carré sur 1 plus u نضرب في du sur u. غتمشي u مع u الفوقانية. شحال يبقى u sur 1 plus u du. اش غندير؟ غنزيد وغنقص. علاش؟ باش بحال الانتيغرال اللي درنا قبيله، باش يبقى لي واحد الان ونقسم المقام. غندير u plus 1 sur u plus 1 moins 1 sur 1 plus u. j'espère تكونوا فهمتوا واش درت. est égal donc هذه هي l'intégrale de du moins l'intégrale de 1 sur 1 plus u du. يعني هي u moins ln de 1 plus u plus c. يعني لا جيت عوضت هي exponentielle de x moins ln valeur absolue ديال 1 plus exponentielle de x plus c. على pour de l'intégrale. دابا غنمشيو لواحد الانتيغرال الاخرى، الانتيغرال 11، وراه هي بحالها غيبان لكم الاختلاف قليل. exponentielle x و 1 sur exponentielle de x. ولكن هاد الاختلاف الصغير غيبدل لينا كلشي. علاش؟ باسكو شنو هي هادي؟ راه هي exponentielle x sur 1 plus exponentielle x mais le tout au carré. باسكو exponentielle x le tout au carré c'est exponentielle de x. وشنو هي هادي؟ راه هي ديال arc tangente. دونك هادي هي arc tangente ديال exponentielle x. كنتو عارفين القاعده ديال arc tangente. l'arc tangente la dérivée l'intégrale هي هذيك. la dérivée de arc tangente de x هي 1 sur 1 plus x carré. ايوا هي هادي. voilà. donc نمشيو l'intégrale 12. l'intégrale 12 هي l'intégrale de ln de la racine cubique de x dx. alors ce qu'on va faire بلا ما نحسبوا دابا الانتيغرال غنلعبوا شويه بلي بروبريتي ديال ln و la racine cubique. alors la racine cubique ديال x شنو هي بالقوانين ديال البيسونس؟ راه هي ln de x à la puissance 1 sur 3. x à la puissance 1 sur 3 راه هي racine cubique de x. bien dx دابا اش غندير؟ غنخرج هادي باسكو ln de x à la puissance n راه هي n fois ln de x. دونك غنخرجها تولي 1 sur 3 مضروبه في الانتيغرال دو ln de x dx. اش غندير دابا لهادي؟ الانتيغرال دو ln de x ما كنعرفهاش. دونك اش خصني ندير؟ خصني ندير لها انتيغراسيون باغ بارتي. و انتيغراسيون باغ بارتي كتقول لنا خاص برودوي. وراه كاين واحد برودوي هنا راه هي 1 fois ln de x. الوغ شنو غنعزل الاول؟ هو ln de x. باينه باغ ما نقدرش نعزلو في في بريم. عزلتو في بريم بلا ما ندير هادشي كامل. 1 dérivé pardon هنا u dérivé ديال ln de x هي 1 sur x و البريميتيف ديال 1 هي x. دونك القاعده غتقول لنا غنضربو هذا في هذا. دونك غتولي x ln de x غنديرو 1 sur 3 فاكتور de x ln de x. دونك هذا غنضربو في هذا و الانتيغرال غضرب هذا في هادو غيكون واحد الموا بيناتهم. لا ضربنا x مع 1 sur x غيبقى 1 dx. دونك راه هو 1 sur 3 x ln de x moins x plus c. je peux factoriser par x ونجيبها هنا ولكن ما بلاش. alors 13 l'intégrale numéro 13. l'intégrale numéro 13 هي sinus de x fois sinus cosinus de x لداخل
le composé. Alors ce que je vais faire maintenant, c'est que je vais poser, on pose u est égal à cosinus 2x. Je vais dériver u, رتولي du, رتولي هي moins sinus x dx. Alors maintenant je vais choisir dx بوحدها هي du sur moins sinus de x. Voilà, au départ je remplace tout l'intégrale ديالي غتولي هي moins donc يخرج le moins غتولي هي donc غتبقى sinus de x c'est pas tout ça غتبقى sinus de x sur sinus de x كنعوض دابا fois sinus cosinus de x dx c'est normalement sinus de u bon est égal du هنا au moins il me dit u كملوا هي moins donc هادي غتمشي غتولي moins sinus de u du هي cosinus de u plus c علاش باسكو قلت قبيله ان البريميتيف نعاود نفكركم هنايا sinus هنا كوسيك je m'intéresse à la primitive de cos هي moins cos la primitive de sin قلت بحال هكا هي moins cos donc moins مع الموا غيولي plus غيولي cos u plus c donc là مشينا donc درنا l'intégrale numéro 14 شنو هي l'intégrale numéro 14 هي tangente de x sur ln de cosinus de x dx ياكم donc maintenant je vais poser هذه l'intégrale on pose واحد le champ de variable on pose t ولا u بحال on pose u est égal à ln de cosinus x on dérive donc du شنو هي la dérivée ديال ln de cosinus x je vais dériver الكوس الفوق يعني بعدا نكتب الكوس لتحت cosinus x et je vais dériver الكوس الفوق donc الكوس dérivé ديالو هو moins sin donc هنا c'est moins sinus de x dx وغنخرج dx بوحدو المهم بلا ما نديرها دابا ولا صافي نديرها ماشي مشكل هي donc dx هي dx pardon هي moins du sur tangente de x donc لجينا كملنا في الانتقال ديالنا غتولي لنا هي moins نخرجو الموا tangente de x sur u هنا du هنا عاوتاني tangente de x qui vont se simplifier بيناتهم donc ça va égaler moins l'intégrale de 1 sur u du donc il y a moins ln de u plus c voilà pour l'intégrale numéro 14 pardon on a une كملها هي moins ln de ln de cosinus x alors voilà de cosinus x plus c voilà سالينا بهاد الورقه نمشيو نكملو maintenant on va voir l'intégrale numéro ok il est numéro كنا وصلنا ليه numéro 14 دابا غنشوف voilà دابا غنشوفو l'intégrale numéro 15 voilà l'intégrale numéro 15 هي l'intégrale de racine de x sur x dx alors ce que je vais faire de l'intégrale هي ندير الكونجوغي يعني غندير est égal racine de x fois racine de x sur x fois racine de x dx شنو هي racine de x fois racine de x هي x وهنا كاينه x دونك غيمشي x مع x est égal à 1 sur racine de x dx و شنو هي هادي لا مثلا هانتوما فهموا معايا الا خديتي راسين دو اكس بوحدها ياك وديريفيتيها شحال تعطيك هي 1 sur 2 راسين دو اكس ياك حنا بغينا 1 sur راسين دو اكس دونك فاش غنضربو باش من ديريفي وتخرج لنا 1 sur راسين دو اكس خصنا نضربو في جوج دونك هذيك راسين دو اكس اللي ديريفيناها الا ضربناها في جوج غتعطينا 1 sur راسين اكس دونك شنو هي الانتيغرال ديالها هي 2 راسين دو اكس بلس سي لا جاك
هادي كومبليكي اش غدير الا جاتك انك تحفظها كومبليكي كيفاش زعما تعقل عليها. هاد غاسين دو اكس شناهي هي اكس على بيسونس ان دومي، لا حيدتي الكوسيون غيولي اكس على بيسونس موان ان دومي، طبق هاديك ديال البيسونس دونك هي تولي هي اكس على بيسونس موان ان دومي بلس ان سور موان ان دومي بلس ان، دونك هي اكس على بيسونس موان 3 دومي سور باردون اكس على بيسونس ان دومي سور ان دومي، صافي اكس على بيسونس ان دومي اللي الفوق هي راسين دو اكس، و ان دومي اللي لتحت هي غتطلع دو الفوق غتولي دو فوا راسين دو اكس بلس سي. دونك هانتوما حسبتوها. المهم دابا غنمشيو نشوفو لانتيغرال نيميرو 16. l'intégral numéro 16 هي exponentielle pardon des 18 1 sur exponentielle de x plus exponentiellement x dx. Donc ça c'est égal à donc اش غندير ce que je vais faire هو je vais poser باش داكشي ما يكونش عامل باكسبونونسيال بزاف. Je vais poser u est égal à exponentielle de x. Je vais dériver directement donc on a pas de dx هنايا غتولي exponentielle x. واش غنمشي ندير غنمشي نغومبلاسا الوغ غتولي est égal à غتولي donc est égal à 1 sur u plus u moins 1 à la puissance moins 1 fois donc dx هي باش غناخد هي du sur هي هاديك du sur u دونك هنا غندير واحد البارونتيز بحال هكا est égal à l'intégrale هادي غنديفلوبيها شحال تبقى u carré plus 1 donc 1. وشنو هي دي اللي هضرنا عليها قبيله هي arc tangente، هادي arc tangente de u plus c. لي زيد بغينا ما نخليوش هذاك u اللي استعملناه هو arc tangente d'exponentielle de x plus c. فوالا دابا غناخد l'intégral numéro 17. L'intégral numéro 17 هي l'intégral de cos x sur 1 plus sinus de x dx. Alors la dérivée اللي خدينا لتحت هانتوما فو غوماركي توجور اللي خدينا لتحت وديريفينا غتعطينا الفوق ياك باسكو لا ديريفي ديال سينوس راه هي كوسينوس. دونك باش نعاود نكتبها هي بحال هكا باش تبينا 1 plus sinus de x prime sur 1 plus sinus de x dx. Donc هذه هي ln de 1 plus sinus de x plus c. هنايا بصراحه ماشي مشكل انك ما ديرش الفالور ابسولي باسكو سينوس دو اكس سي توجور بورني اونتر موان 1 ستريكتومون دونك ماتيماتيكمون نيجاتيف. Donc voilà plus c. D'abord on chauffe pour l'intégrale numéro 18. L'intégrale numéro 18 il y a exponentielle de racine de x sur racine de x dx. Donc ce qu'on va faire là, c'est qu'on va poser un changement de variable. On pose u est égal à racine de x. Bon, on va dériver. On va dériver directement à dx directement. Donc dx هو d fois racine de u du. J'espère ان هادشي كامل تولي عندكم ساهله ديروا هادي. دونك là درنا دونك هادي هي الانتيغرال دونك كتساوي انتيغرال اكسبونونسيال donc exponentielle u sur u fois 2 fois u du. donc غتمشي مع u غتبقى غنخرجو 2. l'intégrale de u هي l'intégrale d'exponentielle de u هي exponentielle de u donc plus c. وشنو هي exponentielle de u هي 2 fois intégrale d'exponentielle de racine de x plus c. Voilà, donc d'abord on va dire l'intégrale numéro 19. Donc l'intégrale numéro 19 on dirait l'intégrale de cosinus x sur exponentielle sinus x. Et je vais poser, on pose u est égal à sinus de x. Je vais dériver et on va le dériver donc je vais dire dx est égal à u sur cosinus x. Oui voilà, pardon du non, du donc نكمل est égal à donc est égal à cosinus x fois exponentielle de u fois du sur cosinus x. cosinus ماشي مع cosinus تبقى عندنا intégrale de 1 sur exponentielle u et exponentiellement u du. وشنو هي لا ديري l'intégrale d'exponentiellement u هي moins exponentiellement u plus c يعني exponentielle moins
شنو اللي خديت شونجمون دو فاريابل هي موان سينوس اكس هنا موان بلوس سي. فوالا دونك بقات الانتيغرال الاخرى الانتيغرال 20 وهي العكس ديال هادي، يعني الانتيغرال دو سينوس دو اكس sur exponentielle de cosinus de x dx. Donc bien c'est dx, dx est égal. Donc de la même façon on pose u est égal à cosinus x l'exponentielle. Donc je vais dériver يعني du sur dx il y a moins sinus x. Voilà غنجي نعوض هنا غتولي عندي donc sinus x fois moins sinus x مضروبة في du sur exponentielle u. دونك غتمشي هاد مع هادي غتبقى واحد الموا دونك غتبقى واحد الموا هنا نخرجها برا غتولي عندي الانتيغرال ديكسبونونسيال موان u دي u مورا هي دونك الموان الانتيغرال ديكسبونونسيال موان u هي موان اكسبونونسيال موان غتمشي الموا مع الموا غتبقى بلوس هي اكسبونونسيال موان u بلوس سي يعني هي اكسبونونسيال موان cosinus x plus c. J'espère que la vidéo vous a plu. Si c'est le cas, n'hésitez pas à dire des remarques, commentaires ou donnez-moi des idées de vidéos. Moi, quand un peu mon explication un petit peu vite parce que moi, genre, المهم حاولت نشرح المهم عيان فهمتي صافي عيان. Si vous avez des remarques, n'hésitez pas à les faire en commentaire et j'espère que... j'espère voilà. Bisous.